أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 280 اور 81 کی مشق کرتے ہیں. وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تعلمون. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تعلمون. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. واو زبر وا الف زين نون ان و ان کاف زبر الف کان نون زبر نا کان. ذال پیشوا ذو عین پیش سین اس ذو اسرا زبر را ذو اسرا تا دو زرتین ذو اسرتین. فا زبر فن نون زبر نا فن ضا زر زی فن نزی را زبر را فن نزی را تا دو پیشتن فن نزیرتن. الف زری لام کھڑی زبر لا الا میم زبر یا می سین زبر سا می سرا زبر را می سرا تا دو زرتین می سرتین. واو زبر وا الف زبر نون ان و انتا زبر تا و انتا صاد زبر دال صد و انت صد دال زبر دا قا پیشوا قو و انت صدقو. خا زبر یا خیر پیش لام رول خیر لام زبر لا کا پیش میم کم خیر لکم. الف زین نون ان کا پیش نون کن ان کن تا پیش میم تم ان کن تم تا زبر عین تعلم زبر لا تعلم میم پیش وا مو تعلمون زبر نا تعلمون. واو زبر تا وتا زبر تا وتا قا پیش وا قوت تقو یا زبر وا یوم میم دو زبر من یومن تا پیش را ترجیم زبر جا ترجع عین پیش وا او ترجعون زبر نا ترجعون. فا زیر یا فی حاضر ہی فیہ. الف زر ای لام زمر لام لل الا لام کھڑی زبر لا الا اللہ حاضر ہی الا اللہ. تا پیش میم ثم میم زبر ما ثم تا پیش تو واو زبر فا وف تو وف فا کھڑی زبر فا تو وفا. کا پیش لام کل لام پیش لو کل نون زبر فا نف سین زیر میم سم کل نفس میم زبر الف ما کاف زبر کا ما کا سین زبر سا ما کسبا زبر تابت ما کسبت. واو زبر وا ہا پیش میم ہم و ہم لام زبر الف لا یا پیش وا یزلا یز لام زبر لا لا یزلا میم پیش وا مو لا یظلمون زبر نا لا یظلمون. وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا
خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون وإن كان ذو عسرة فنزرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم وإن كان ذو عسرة فنزرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون وإن كان ذو عسرة فنزرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے